برسان لولاکات نوارم ضلع سورا بٹی پھر باز گچن وڑٹ کرے جاری وساری انن مند مست ارا پک مسر او کمپد کرے ارادے مستنا پھر اراوڑٹ سورا بٹی مس او باز بلو تباہی مچائے زمینی لیولا اخس کی فصل سر مخلوق نہ کرے زمین داتا او کافی نقصان مسر اور ایلو کنڈا گنن چکن ارن تو ارا اوراکو ارا مخلوق نہ کرے او کافی متاثر مسنو نن گڑا سندنو علاقے وزٹ کریں اراڑے پھر کرے بلو بلو نقصان امت سنے اور گڑا سورا متاثر کریں تنگ کیریا نا اسی اراسی نن وزٹ کریں او چاچا نن تو انتی تو گپرے مخلوق او تنو میں بنفنے صحیح بتا ننکی اصل چڑا پتہ نہیں سیلاب بزاڑی سیلاب نہ وجہ انداڑی بسندا نن موسی ننی دا نہ پٹا رینگانو نیاڑی نہ نن کل لنگڑ بیمو نہ تمانو تو داڑ کے کرے نمی انت تعاون کنن کے کس یادا انتٹی سیلاب اٹھی نم امر کارے بازارا گڑا مڑا بازار نہ انت سنون یہ ننی غلا سی پورا سی ہے چڑا ننی منگس ایچا نہیں چڑا کس ننی سوچ کرتا نے مجبوری امبر نہ خیر خاچین ہاں پین نہ اسی گڑا سی نہ متنی دا مسیدی سیلاب چلیں گٹی نے دا مجبوری یہ تمبو سی نے یہ پین سی نے ایچا نہیں چڑا دا سے چار اورا ہونداڑی نہ ادا دا سی نہ پین سی نہ گیدانی سن بسن داڑ خلقو منگس اسی تو سیلاب پین نہ داڑ بسن نہ کنا دیر نہ رانن دایرا دی ڈیم نہ باس کے نانی لپاک دا چونگا چونگا چوناگ نہ ای مازور بندہ سی اٹھ بندن کپانا بسا مودے دی ٹنا خس سرچان کرسا داڑے افنانی تمبو جاگا کنن کی ریاست جاگا دا بیروما کا امر چھڑانو دا پھرن او جیو چھڑانو بسن دی تن کشان انت تمارا وی دینا دی نانی ڈیم پنانی دا تو ڈاک باس کنو اب سیلاب مسن افین نانی بد مجبوری آلر داڑے بسن نہ خیر دس کشانو نہ خانی سے صف نم بنگورے کہ پھر اخص مخلوق متاثر کرنے اور دا چاچا تاندا پاننگز کہ ننے کرے اچو مدد دا ٹیمسکان انضامی نے کنڈا متنے اور ایلو کنڈا داسا ہم علاقے ٹی پھر وقفہ ٹی جاری ہے اگے داتا مدد متوے تو مننگ کے ایک داتے باز بلو نقصان پین بری کیمرامین محمد نیم ریکی تونوار سراج ریکی وش نیوز ضلع سورا